ስለ መድኃኔ ዓለም ስለ ሚካኤል ስለ ገብርኤል ስለ ሩፋኤል ናይ መወዳእታ ሓዘን ናይ ስዋዕቱ እውን እዩ ንሶም መፅኦም ናቶም ዝሓለፉን ናይ ህዝቢ ሙሉእ ናዚዞምና ዝኸዱ ሞት መምህር እዩ ነይሩ ዓብይ መጽሓፍ እዩ ነይሩ ዘንቦ ግን ኣይተረኸበ እዚ ማለት እንታይ ማለት እዩ ሰብ መዋተ ምዃኑ ፈሊጡ ካብ በደል ካብ ወንጀል ካብ ምቅታል ካብ ምባዓስ በይነይ ክበልዕ በይነይ ክሰቲ በይነይ ክነግስ በይነይ በዓል ስልጣን ክኸውን ካብ መባል ነፃ ኮይኑ ብሰላም ምንባር እንተ ተዝኽእል ነይሩ ኣብ ምድርን ማም ሰባይን ናይ ክልተ ዓለም ተጠቃሚ ምኾነ ነይሩ ማለት እዩ استندق أنا قرني هوزي أنت إذا حاتمني سلام እግዚአብሔር ምስኩልና ይኹን ተኸታተልቲ ፓና ሚድያ لما أنتي قعزنا كاب ከተማ ዓዲግራት ከምቲ ትሪና ዘለኹም ዝተፈላለዩ ድጋፋት ሒዝና ናብ ገዳም ማርያም ቂዓት ከምቲ ኣብ ዝተፈላለዩ ሚድያ እንዕዘቦም ብጻቦና ናብ ዝተፈላለዩ ገጠር ኣብያተ ክርስቲያናት ሐዋርያዊ ጉዕዞና ገበሩ بقال معدن براكين تمهرتن هاو زركو لما أنت دما نيجزي أبير فعل كوينو ناب وردا جانتا أفشوم تابع الزوا قدام مريم كيعت بس أبونا أوننا نعيل أبغوننا وينهم بحبر الناتو عزنا إنا نركب حنتي ولادتنا دما نز قدام زيز هون شمان توم برات أبركي تنالنا نسوون حزنا إنا نقو عزلنا سعبنا فوق عباي مالسي تنكالت صبرتين زي أقفح سر البلد تقول زي أنا ناي أرجي خون ناي سبي خون زي موسيقية بغالي صار أقل ها وبزي أرجي تطعين هو بدرجة جنت هاي قبر نيرو لو زينيو بدن بغيرك بهزي ناي قرية الزوا بوردا زوا ينرشعو كل موسيقى سب يعصو ينرقو ندو يعلو كل تملشات سلست تملشات زي هاينم يكاتاتر ونيرو بقى أيورد وينيرو زي أنت السنيرة زي أنت السنيرة زي أنت السنيرة زي أنا العلاون زي أنت فوق شرط بهال فوق أنت فوق شرط بهال ني أستات ناي كبابي حد ساعات ناي مكينا قعزة غيرنا كم دما ناب كبابي حد كيلومتر ناي إجري قعزة ناتو قعزنا إنا نركب نبتي قدام نمبصح مالتيو
ክርስቶስ ኦሬ ኩሎ ጊዜ የዚያኒ ወዘንበኒ ወለዓለመ نحنا تباركنا لنا قبل ما عنتي أونا مرا كريستوس أبا إساياس مصيوم كأنا تباركنا أنا بسال سايد أمه بخور أبونا أبانا تنائل نايزوا معراب هاجر سبكت وانا لك باسات حلافي نايك دسيون رسرما نايمن رسرما كسات يبرهان أبل لزوزينيو أستمر علمنا نيو أملاك እግዚአብሔር ብልብና حدرنا نحنا خمسين له عدنا قبل ما عنتي تبارك الله ثلاثة جزء تبارك الله أب وولد ومنفس قدوس كويننا لما أملاك እግዚአብሔር لعمتاون زم قدوس أبونا أب زخير بعلزي أبونا بزحات أبوتات حزم لنا الخموصو بزيك الله ومنا أملاك እግዚአብሔር أو زلم صلنا ولدنا أملاك እግዚአብሔር كبرتي هذلنا صهاي قدستي بتولدن تقدسا سلالخونا جن قدم كبير بيت محبرات الناس رحا نمرات ونا زرقحا يوصل له خال أيون شمون تونبر لزبية كريستيان زي لنون إيوانا ناسل للوا أملاك እግዚአብሔር أدمي هابلنا موزم قدسار زيوم كلهم زيوم أو زيوم هانيسهم أو زي مقابرهم تقابرهم زلوا مالتيو كل هانيسهم مقابرهم زياتهم أو يتصفون له أو زوجين يوون ما تقول اليوم وون قربتيو هذا تلشلم بقى قربتيو ناي جنزب قربت إزيو بقربتي التبيلو مرحسون اللي هو بصوات غيرنا لهم بقى مرحسون كم زيلا نغيز أتقدنا مالتيو علي عبي خرنا نيرو شاف زنيرو كم جزء عليه وانا يخلي يورهن ها ناي خلي مثلا زي مقابري زي ناي قدساني زي مقابرو هاي أبرن كوران أما العالم ذلهم تغطات المستنا فتوتي تاريخا قدسنان في الله إرتراويان تجارو إثيوبياويان تقول الله بزي قامقوا تقرنيا خد سمع تخلو لومي نايتم كافتم أم هاجر እግዚአብሔር ቅዱስ ትግራይ ዘለው ቅዱሳት መካናት ዝተቀደሱ ቦታታት ሓደ ዓብይ ታሪኻዊ ቤተክርስቲያን ታሪኻዊ ቅዱስ ቦታ ቅዱስ ስፍራ ካፍቶም ቀደምት ዝበሃሉ ሓደ ዝኾነ ቦታ ከነላለየኩም ኢና ንሳቶም ድማ በቶም ደቂ ዓዲ በቶም ነበርቲ ካህናት አቢሉ ክግለጸልና እዩ ስለዚህ ولدنا كهنات دياقونات مؤمنان እግዚአብሔር እንኳዕ በሰላም በጥዕና አረኸበኩም ካባኻትኩም ሓደ ታሪኽ እዚ ክገልጸልና ዝኽእል ቀኒየለይ ክቡር ኣቦና ሊቀ ጳጳሳት ዞባ ናይ ዞባ ምዕራብ ኣባ ናትናኤል ዝለሃውኒ ክብሪ ኣምላክ እግዚአብሔር ክብረት ይሃበለይ ስመይ ኣነ መልአከ ጽዮን ብርሃነ ተኽላይ ይበሃል ناي زدبر زي دبر حلقة هي أبز تجنيلون طبيعة الزرع كشات قيعات وردا كانت عفشوم زوا مبرق هي تجني زاوية كرسيان زيا كاب داقدي 19 كيلومتر ناي اللوا صرجنا ناي كروكونش اللوا ناي حدا كيلومتر ون ناي إجر قعز اللوا أمب اللوا مالتيو
ቤተ ክርስቲያን እዚ አማሳሰረቱ بزمن 40 واصها نجستاتيو ب340 ዓመተ ምህረት بورحي سنة تجميرو زتفصمو لخعناي ب375 ዓመተ ምህረት ورح سنة تفصمو ل35 ዓመት زاكل زم قدسان هادي صويهم ፀሐይ ይሁን ወርሒ ይሁን ኮኾብ ይሁን ኩሉ ነገር ሃኒፀዎ ብጣዕሚ ለኾነ አስደቀናቅ ለኾነ ቤተክርስቲያን ቅዱሳት ሃኒፀዎ እዚ ለ26 ዓመት እንተይ ተኻፈተ ተቀሚጡ እዚ ዓብይ ጨካታት ነይሩ ቦታታት እዚ ጭያት ይባሃል ዓብይ ቦታ ነይሩ ጨቃንጦል ይባሃል ቦታታት ነይሩ ብዙሕ ስለነበረ ግን እዚዩ ጋዕባው ነይረ ገጸተን ብስለል ተቃጸለን ቤተክርስቲያን እዚ እዚዩ መግለጺኡ ግን በሕጽረ ቢና ክንጅምሮ መጀመሪ መግለጺኡ ሓደ ሰብኣይ ቁቋሕ ይፈንጥር ነይሩሞ ኣብዙ ዳዓምሳት ልባሃል ላዕላይ ምስካሎም ሒዞም ከፈንጥሩ እናመጽና ሃለው ዘኻልቢ ቁቋሕ ርእዩ ተመላጢጥዋ ሸተት ይድዎ ታ ቁቋሕ ነፊራ ወሪዳ ላውዚ እቱ ኻልቢ ኻዕና ሸተት ይድዎ ብዘውዚ ነገሩ ጸዲፉ ናይ እግዚአብሔር ይንበይ ሞተ ነይሩ ብእግዚአብሔር ፍቃድ ኮይኑ ግን ኣብ ዘውዚ ወሪዱ ኣብ ዘውዚ እንጠልጢሉ እዙ ሰብኣይ ካልበይ ጸዲፍኒ ኢሉ ብዛት ማር ዝራኻትኩም ፈጓ ፍጨት በሃል ባአገይሩ ወሪዱ እናመጸን ተለግን ርደን እናወለ ውጭ እናወለ ዝኻልቢ አውዚ ነብርሞ ነቀስቀሱ አትዮም አውዚ ቤተክርስቲያን ሪኦም ብዕጹ ታይ ድንቅ ዝኾነ ቦታ ሪአ አነሲ ከመይ እግዚአብሔር አሪእን ነይሉ እስከ ተተኻፈተለይሲ ስለ መድኃኔ ዓለም ስለ ሚካኤል ስለ ገብርኤል ስለ ሩፋኤል እናወሉ ለምን መሰበለ ስለ ማርያም መሰበለ ግን ታቤተ ክርስቲያን ተኻፊታ ተማዕጾ ተኻፊትሉ አውዚዩ ብዙው ዝኔ ታሪኹ የሪአና ማለት እዩ አቱም ዓዲየ ንዑ ቤተ ክርስቲያን ድንቅ ለኾነ ቤተ ክርስቲያን አውዚ ኔ ተባሂሉ ህዝቢ ከዓናይ እናቀስቀሰ መጽዩ እዘው ዝኔ ቤተ ክርስቲያን መስአቶም እስራኤል ግን ብሙሉ ቤተ ክርስቲያን አውዚ ተገበረ ታወቱን ርዕሰ 15 ታወት ኣለዎ ማለት እዩ ታወቱን እግዚአብሔር አብ ዘምሃበ አብ ታወተ ዘምሃበ አብ ታወተ እግዚአብሔር አብ ታወተ እግዝእትነ ማርያም ታወተ ሚካኤል ታወተ ገብርኤል ታወተ ሩፋኤል ታወተ እስራ ወርባዕተ ካህናተ ሰማይ ታወተ አቡነ ኪሮስ አርባዕቱ እንስሳ ታወተ አቡነ ኪሮስ እዚ ታወት ለሓዘ እዩ ታወተ አቡነ ሊባኖስ ታወተ አቡነ አረጋዊ እዚውን ዝሓዘ ቤተክርስቲያን እንና እሺ ቤተ ክርስቲያኑ ሰለስተ ቤተ መቅደሱ እታ ማእኸል ናይ እመቤታችን እቱ ብየማን ናይ ቅዱስ ሚካኤል እቱ ብጸጋብ ድማ ናይ ቅዱስ ገብርኤል ቤተ መቅደስ ሰለስተ ኣለዎ እዚኣ ዛ መስቀል እዚኣ ነባዓይት መስቀል እያ ትበሃል እዚኣ እፍት ብላሞ ትንህጽ ማይ ተሓጺቡ ሰብ ለሓወመ ምናዳ ጥሩሳት بزي أجر كاي حسابا أمه بزي أجر كماي حسيب كاب بقوم أجر كاي وسدن كدم كستاينيرو بتشكسر رح نيرو هذا جن بقوم ماتات كمان نات حسابا بزوج النيا حسابا أمه ودي أمستيو تنا قلعي ولا ده زيون أو نجبر النزراوي أو زي ما مريم مصام لو زي مصيام نايمية تاچون كله كوغنيو لاون ليبانوس لاون أبي أجزي لاون عرقاوي لاون زر أوروك لاون جبرنا زراوزيهم زمية تاچون كوغنيو يموت كله ميدسوا ينو أو زي كل بوز عم تقميتهم ريام هو أو زي قوي عميو زي أشماميو بزوجني بتحتي جوروا زي لما بالعلى جيرهم أو زي جيرهم مصيام لعصرت حمشت عامة الأكل أو زي كريستيان يقدس نيرهم بزي جيرهم وردهم أو زي الزبا بيت حبات بهال لا أوردهم لا مسوردون كأول لي متشون كينو كسيلهم كعناي لهاري كوا كيدهم زي حدر زي اسمه هاري كوا يلهم أمريسهم لا أخيدهم أتقميتهم مسلون ناي أبرهوا أصوها نجستات قدوسان نجستات ناي طبعا وسيت ناي منفس وسيت زخون فرحتهم
ተመሳሳልነት አለው አስተحتاي ማርያም ኦሮ መረከውና አይነጠባ ማርያም ኦሮ ከየዳርባ አጽዋውን ካልአቱን ተመሳሳሊ ስራህ ተመሳሳሊ ስራህዮም ተመሳሳሊ ቅድስና እዩ ዘለዎም ከም ተተነግሩና ዘለዎም በፍላይ ተራኸብሉ ምስጢር ድሕሪ 440 ተጀሚሮ 470 ተፈጽሙ ኢልኩምና ኣለኹም ካው ድማን 26 ዓመታት ዝኣክል ተዓጽዩ ዘይተፈለጠ ጸኒሑ ተዓጽዩ ኳተ ዘይኮነ ዘይተፈለጠ ጸኒሑ ለሓድ ድማ ብሓደ ምእመን በእንስሳ ዘቤት አማካይነት ረኺብዎ ብድሓር በጸሎት በስእለት ተቢሉ ተገሊጽሉ ናብ አገልግሎት ወቂዕቱልና ኣለኹም ንዳ 40 አጽዋውን ተመሳሳሊ ታሪኽ ኣለዎም እዩ እቶም ቅዱሳን ነገስታት እቲ ዝህነጽ እግዚአብሔር በዘርአዮም ጥበብ ሃኒጾም አስተኻኺሎም ውድእ መሰበሉ ዓጽዮም ዋይኸዱ ምክንያቱ ጸጋ ዝተፈላለየ እዩ ውህብቶ ዝተፈላለየ እዩ ንሓደ ዝውሃብ ንኻልእ ይውሃብ ሕዝናታ ናይቶም ቅዱሳን ነገስታት ውህብቶ መስራሕ እዩ አገልግሎት ደሞ ንኻልእ እዩ ለዚ ሰሪሖም ይኸዱ ኣብ ግዜ እግዚአብሔር ዝፈቀዶ መዓልቲ ብዙኾነ ይግለጽ ተመሳሳልን ተዛማድን ዝኾነ ስራሕ ዘለዎም ገዳማት ይኹምና ነገርኩምና ጸኒሕኩም ምዝይተ ተሓይዙ አውዚያት ነው መንደቃት استندق ነገር ነው እንታይ ተሓቲም ነው እዚኦም ኩሎም ቅዱሳን እዮም እዚ ሁሉ መቃብር እዩ ናይዞም ቅዱሳን መቃብር ብሙሉ ካውዚ ተሓይዙ ካውዚ ክሻብክየ ብዙገር ብሙሉ ከምዚ ዝበለ ቅዱሳን በቃ እንባ ቅዱስ አው መቃብር ነው ማለት እዩ ናይዞም ቅዱሳን እዩ ባሕተውት ቅዱሳን እዩ ማለት እዩ ኣብዚ ከባቢ ብዙሕ ማያማ ቦታ እዩ ብዙሕ ጠላላ ናይ ክንደይ ዝኸውን ዓይኒ ማይ ይህሉ መንከ የፍሊዎ ካብ መን ይትረኺቡ እዚዩ ርሰነ 44 ዓይኒ ማይ ኣለና ዝዓዲ ማለት እዩ ቂዓት ትንተለው ቂያ ፈልፈለ ዲት ሰዋሱ ተፋሰለ ለሆነ አውዚው ቂዓት ተባሂላ ስሙ ተጠቢላ ኩሉ ዝቤተ ክርስቲያን ዙ ዓድዚ ብተኽሊ ብሽጉርቲ በቃሪያ ብኩሉ እዩ ለማሐደር ዝዓድዚ ንሽተ ያታ መሬት ግን ብናይ እግዚአብሔር ቸርነት ግን ብናይ ሚዮታችን ኃይል ግን ክንደ ዓብይ ገራ እተኻዕበተልና እዚያ ዛሚዮታችን ዝሕዝናይና ድሕሪ ናይ ገዳም ማርያም ቂዓት አገልግሎት ናብ ጸበል አቡነ ሊባኖስ ኢና ንጓዓዝ ዘለና حد دمونا حد تاريخي بتاعتي هنا أنهم زوجة زي انتهاي ما يصلوا تزمسل ما يصلوا زي ما يصلوا زي لا يقدس أبونا ليبانوس يو صلت ما نشلته زيو أبونا ليبانوس بخية غيرهم مسمصو بزو فوقازي مسمصو هذا دعونا زراعو روخيلهم ما عيني لهم أو زي كعناي بسمهم بزاف بسميات تصوع لهم أبا ليبانوس والوايلهم بزاف يعني ما نشلت بزاف غيرهم بيلهم زي 14 ساعات كيدو زي هلو بساعات يلستيو تحتاي ونيا اب كلته تفلين كلته يزو ما يزيد ورد مالتي تحتاي ونلو بصو ابن ليبانوس هبراعي كفل زمن زنبرو روماوي قدوس صادق يوم عدلهم صقوا ابن عالم فلي صقا اللهم تصقا نسو ابز عرفوا وتقمطوا زنخو زبله كله ماي انقته ماياتي زفلق 80 حدن ኢትዮጵያን ኤርትራን ትግራይን 80 حدن ቤተ ክርስቲያን ሃኒጾም የማኡነ ሊባኖስ ታት 24 ሰዓት እናፈሰሰ ውዒሉ እናፈሰሰ ዝሐድር ብዙሕ ሕሙያን ዝፍወስሉ ዝድሕንሉ ታሪኻዊ ማይ ጸሎት እዩ ስለዚ ጻድቁ አቡነ ሊባኖስ ኣብ ዓድና ብዙሕ ታሪኽ ይዘለዎም ኣብዚ ዓረፍዎ ማይ ዝፈልቕ እቲ ማይ ደሞ ማይ ጥራሕ ኣይኮነን ማይ ጸሎት እዩ ዝተፈለየ ዝተቀደሰ ማይ እዩማ ካብኣ ዛለ ንሪኣ ዘለና እያ እዚ መልክዓ ምድሩ ከባቢኡ ሪኢኻ ባዕሉ ምውሳን ምፍራድ ይከኣል እዩ ከውሒ ካብ ከውሒ እዩ ለኣንቃ ኣኳካ እንኳ ክጽኑ እዩ ዝብል ኣባ ጊዮርጊስ ዘጋስጫ ስለ አቡነ ሊባኖስ እንትናገር እውን ሊባኖስ ብፁዕ መናኔ ፍግ
زاوهاز كماي انكو كصنو وزفوسكو لمصاغو بصو ليبانوس كاب كوحي ماي زفلقا زوصاخا نتمصاغون زفوسكا إخا تباهيلو كم تزمرلو يهو فوس زخون دحر فوسنتو ون تترف مهرتي ناب اتكلتي ناب مسنو اتيو زغلغل تاريخاو بوتا ايمو بونت ازي زيرا ازي تسمعن تريون ابرحقنا قربان كينكم وغناتنا مصيهم تفوسوا مصيهم تاريخهم كبر ايو عدهم هاوصوا عدهم عبيو نبعلهم ون عبيو نبعلهم تتقاموا زبل ملقتيو زهلونا ولادنا كور أونو ناسنايل ناي زوام عرف هاجر السلكت وقول دفنا ناي أبو ملك نايم بعون تدنا أجت أمون عدلنا ثاتنا دون ولادو زيوم نهالو ناي مودة تحزن ناي سواتو بنيو نصم مسيوم ناتم لحرفون ناي هذا مولو نازي زوم نالو خدو عوي عدلنا رخينا نينا مو نيشتن تعكس نقبر أولنا يو مرال نقبر كوران أينت እግዚአብሔር ካህናት ዲያቆናት كوران ህዝበ ክርስቲያን إذا عد نبرتي بملخم كم أون أتحزننا كلاتنا أيو استفلي يكونن كم تجراي كم عدنا ياو 4-5 عمت أو صيرنا لنا بحزن لما كراب نبعت أبغياتنا زلنا كلاتنا حزناتنا نخلاتنا እግዚአብሔር صنعات يعدلنا እግዚአብሔር ስም ደሃን ደሃዲርኩም ደሃን ደወለኻትኩም ኩሉ ዝከአሉ አምላክ በሞትም በህይወትም ዘይተፈለየና አምላክ ስሙን ዘላለም ተባረከ ተመስገነን ይሁን መኑ ሰብ ዘይሃዩ ወይሪያ ያለ ሞት ከይራይ በህይወት ጥራህ ዝነብር ሰብ መነሎ ይብል ቅዱስ ዳዊት ሞት ከይጣዓመ በህይወት ጥራህ ዝነብር منالله تفكليو كافتنا يمجمريا سب ناي ابونا ناي ادم هيوت تاريخ انت تبغيسنا كمتي اكسما ولي قدوس ياريد تفطر اون ادم وموت ونهناني مواتيان ابونا ادم تفطر مو موت نحنا ون دق سلازخنا موتينا ابز عالم نبرت يكونان يلو يافتناي دغوا مصحفو قال والله تفطر آدم أونه وموته أبونا آدم تفطيرو دماميتو ونهناني مالت نحناون مواتيان موتينا مانم أكال كابوز ولس أكال يلن بزخانة يخون مسفرت كابو هاي ولسن فلاي أبزناي موتين هوتن زلوا عالم دخنتن هفتن حمامن طعنان مكران حزنن حغوسن ناتفرارقلو زنبر عالم كلاتنا خمو بتاتنا انا هنكون نخل بفلاي دمو ازوم دقنا زياتهم قدمي ناولدم مرد مصحو كم بيت كريستيان تግራይ سمايتات إلى سيمتهم قدوسان ولاديهم سماعات هاجر እግዚአብሔር ቅድስት ትግራይ ናዛ ቅድስት ዓድዚያ ፉልያት እንኮ ሰማዕታትዮም እቶም አመርድ ዝበጽሖምን ዘይበጽሖምን አካሎም ዘሳአኑን በብዙሕ መልክዑ መስዋዕት ንዝዓድዚያ መስዋዕት ዝኾኑ ተራሰባት ይኮኑን ሰማዕታት እዮም እቲ ምንታይ እና ሰረቆ ይኮነን ሞይቶም እና ዓመጾ ይኮነን ተረኺቦም كقتل خيرهم يكونن تقتلهم كسرقوا يكونن تقتلهم سببكو بزربحن بزيربحن مسل سيترف اب دماتو سبيت ترخيبو زموتون كله كسرق له خير زقتلون الله كندي حماق اماوتا يصبق الله كم زولدنا حماق اماوتا زموت كله زم دقنا زياتهم ما ياتاتنا دقنان عدنا نوراري يحلفنا نهبن ولدنا نحنا بهوتنا هلوا يدفران احواتنا يدفران نحنا هيوت مسوعتها نكفلنا
ስለዚህ ክንከይደለና ክንወፍረለና ኢሎም በጀግንነት ንሃይማኖቶም ንቤተ ክርስቲያኖም ንወለዶም ንበዓልቶም ንሕዋቶም ኢሎም መስዋዕት ዝኾኑ ቅዱሳን ወላዳት እዮም ካብ ሞት ናብ ህይወት ምስግጋር እዩ እንዲያውም ኮታስ ንሕና ኢና እናሞትና ዘለና ኣብ ሰዓዚ ንሕና ዝተረፍና እምበርቶም ዝሞትማ ናብ ህይወት ተሸጋጊሮም ዓሪፎም ትዝሕዝን ንሕና ድሓር ዝተረፍና ዓድና ከምዚ መስቀልቅል እናወፀት ነናይ ባዕልና ኩነታት ፈጢርና እንትንፈላለን ካልእ እንትንከውንን كحزننا عدنا وين كحسبنا يقبأ أنت زوم تعرف دكنا جن عارفهم أنت يقول لهم جانو بيت كريستيان كم بيت كريستيان سمعت لاتهم سمعت مالت هاجر أو سمعت كل تعين سمعت النتلو هاي ما نتاوي سمعت الله زيهم جن هاجر أو ون سهاي ما نتاوون مخنياتو تتفات يرزنا مرة خناتات عد ذات الفترة حيكونن وتقدر راح تبلع يكونن أو سلطان زلوا طرح ذات الفا يكونن تفات يرزنا مرة كم أنت زخون وكوز خناتات هم متفاترن أمس أسوأهم زم صلاتي أمس أسوأهم ناي بوليتيك أنت زخون نيرو أو بوليتيك هذا اللو أكلات طرح أريم لقى إمام مخدر نيرهم يا تكريستيانات كأصلا كهنات كحردو أمه هي فلسطين كي كريا زد فراز نفراكو نايزم مسمعت نيرو ما يكون ويسويت سينا ما يكون انتهي ده زتولد زي تقراوايز بهالنجر كي يهلو نايب على مسعر سلزنا نفرم تقراواين تزي هاللي دمه بفلاي كم إثيوبيا تقراي انت زي هاللي هيمانوت كله يخلن تناي هيمانوت مسرت تنايت انت ناي ولد كاب مجمر يجمرو هاتا بهايلو ناي كريستوس أملوكو استمسرت له كم أفريقيا أو إثيوبيا يو هذا تقرأي كاب تقرأي كسلون عدم حرة هذه أدوم ذا تونية زي أزفصمو أكلات قصر حدا هايمانو ناخذ فوق مخانم تفلت له من قدي أم حراين تقرأي نتصاليهم تقرأين أم حراين مثلهم نحن أم حرو طلعتنا نيرو ما يكون أتذا في حزوزي أزف حسا أكال جن هايمانوت كريستنا ناتو تسعراري خالي هلو الناس اللي زلوا إذا عد زيادة هايمانوت زيادة بيت كريستيان زيادة تاريخ زي كتف أنت خوينو إذا مكلت أكالات هاي كريستنا أملوكو استصفح في حلم بوتاتات نسن ساتم كجاج أو طافو اللوم إلهم بدكوا عن ما قلنا أتيم أم حراي بالعلة تقراواي يقول نم حراي بخالي ملك عن خري كون إلهم في حسم يا وخند ذكال ون تساخع إلا مالك قال سلازي زي مسارته ناي هايمانوت ناي كريستنا ناي بيت كريستيان ناي تاريخ ناي عدي كنا تاس لازم نبرة أزوم نزينا جرزي كقالسو كمكتو كل نجارم قديفم ولدم قديفم أنستم قديفم ولدم قديفن صوتن قديفن ناف ميدا قال سوسا نهايمانوتن تمرمبر نعدن بوليتيكا طرح حين برن سلازي إذا بيت كريستيان ون زي مسارات غيرها سماء تات ولتهم سلازي نزوم سماء تازياتهم كنخبرهم كنذكرهم تاريخهم كي يحسس تاريخ كنسرح تاريخ كنعقب منبر بزي ملكع تصفى بزقرز ملكعو كنبكي كنحزن أقباب يكونن زي كوفلت نجار كو أيو ندام عمد كل تعمد كو ديتاتي عمد كل تعمد كو زينا مستفى كو تطرطر كو هان كان ناو كنا زخده ناو كالي خذ خدون كو نشتا نجار ورحت انت تقول كو مويتو دخون كو انتهي كوين الكاس وش تخذ نجار كان نجار له سلازي جنا أنت وصلت له نعدنا لهم توفرت له شعيتو نجارات كاوكو تطروس أزخنا سمسرتاو نجارو من نسب زي هايو وأيري أيلام وأيري أيلاموت سبب هو زنبر موز زي يري سبب لدي أحد جزا موز زي أتوا جزا لده موز زي أتوا جزا تلده لسلازي نمن تاي خم بحدش لخن نحنا موت منابرتنا أيو زولا صعد له نحنا جزاوي جزا خراي كم مالنا نقمة أفزع دزي أو زمريز جا كم جزا خراي حسوه زولا صعد لنا زي كن مهارو زقبنا موت زي ترف نحر كوينو كال أي موت كاين موت مسك زاهير كاين الصلاة مسك زاهير كاين الفلالة أنتي قربنا أنتي سجدنا
انتي مسوتنا انتي حاجزنا انتي تردادنا انتي تفقرنا عدنا انتي المعلنا بيت كريستياننا انتي هانسنا كوتاس ناي سماي سنقي انتي حازنا كاين خيد يو كنفرحن كنتنققن زغبانا كمزي عينت موت انتقاطم سلاتو زموت سوي كنا كنوكز لنا سلنا يعلنا هيوت سلنا يعلنا كرستنا سلنا يعلنا منبابرو مس እግዚአብሔር ዲና መስካል ሰይጣን ይዝቀርበና እግዚአብሔር ይዝቀርበና مستم حسوت دينا نقرب مستم ممهرت ازينا هنستوعل زغبانا موت عبي ممهريو كم موت زبل ممهرس يلن يلم قال يصموا مالتي مهنياتو موت كم تزبلنا كم دعن توزولنا يو هيدالون قيح صلي ما يبلن نوي حصير يبلن هافتام دخا يبلن ابز عالم كم تاترنا كنري ازلنا بزح ነገር ይፈጸም حاده زيدالو داينا زيدالو መንግስት ታህሊ ሞት نخل معرض زبصح الناس موتزي ممر إلهم قال يسموه تاي ما يكون جن زمهر الله أكل يلن تاي مالتهم يوم بس وقت بس أو نبأولس أفجز يوم كم أم تدمّت سوي نبرن كم أم استمهر أكلون أي نبرن بتجري بإثيوبيا بأفريقيا تكونس بعالم درجة نعالم هايمانوتات تقل الله فرزيدانتيو جن موت حزوهم كيدو ملس زيناو انت خنا كم تفلت ني افريكا دمصيو علامات بمولن انتاي بله تاي تناغر يلن زدامصو بلح اماتي تقالاسي حقኛ تايمو الله زبال سب ينيرو جن موت حزو خيدو سلازي سب كابزياتو ممهر يخلن موت كام موت ممهر كان تنيس كام موت ممهر ينخلن موت ممهر ينيرو عبي مصحف ينيرو زنبو غن يترخب زي مالت تاي مالت يو سب موات مخان فليطو كابدل كاونجل كاب مقتال كاب مبعس بينيك بلع بينيك ستي بينيك نقص بيني بعث سلطان كخون كاب مبال نصا خوينو بسلام منبر انت تزخل نيرو ام مدرن ما سباين ما كل تعلم تتقام مخنا نيرو مالت يو سلاز ولدي اديتاتي بدنبي كامت بعلو كنمهار يقبأنا ذي النار أنا موت النار أنا نسن ساتنا نباس موت النار أنا نسن ساتنا نتحمامه نسن ساتنا نقاتل حافتنا حونا عرقانو اسكال زر خدان سينو ناتጨነቀ نحنا وغزانا سانت عمليو خدان مليو عواتنا عبرها وديقم حانت دابنا مع التحريماتهم نحنا بمبلع بمسته اسكاب نسكر اسكاب نحمم ناي هافتامات حمام زبال كونيو حقي ببازح مبلع زمص حدا غزي يستمي تستعنا يكون الله مالتي እና بزي تماهرنا بزخونه አጋጣሚ كنمهار كنعبي سب كنكون كريستيان كنكون ناي እግዚአብሔር ሰባት كنكون انت موتناون ناب زلالم هيوت ناب سماي عد كنسغاغر بزخل منقدي او سرعتن او حقن وستي كنبر يزغبنا نمبر بز تفطره ناي موت አጋጣሚ እና በخنا رسنا نصنا لبنا نعنا نحمم كناتو ايغبانم لملم زخونه عدي مدرجنت زخونه عدي كل ነገር استملألو አንቀ ተማያቱ ወሃይ استمያቱ ህንጻ ቤተ ክርስቲያኑ ታሪኹ ኮታሰ የተጠቀምናሉ ነበር አድና ዘሉ ታሪኽ አድናሉ ዘሉ ጸጋ ዘም አድ ዘም በመሎም ንሪኦም ገደላት እንባታት በመሎም ዝተቀደሱ እንባታት ዝተሃነጹ እንባታት ታሪኽ ዘለዎም ንጽድቅ ዝኾኑ ንስጋን ነፍስን ክጠቅሙ ዝኸሉ አንተ ወፍቱ ቤተ ክርስቲያን ወንናገሮ ነርና አው ካሊ አድን ተኸድና ብዙሕ ጎበታት ክርኢና ኸሊና እን ካሊ ማንጀሮን ካልኦትን ብጣዕሚ ሰማይ ጠቀስ ዝኾኑ እንባታት ንሪኢና ግን እንባታት ጥራሕ እዮም እምነታት ጥራሕ እዮም ብዙሕ እጽዋትን ዓበይቲ እጽዋት ክርኢና ኸሊና እጽዋት ጥራሕ እዮም ሳቶም ናይና ግን ናይ ቅዱሳን መናኸርያ እዩ ናይ ቅዱሳን ስፍራ እዩ ዝገደል ብምሉ ተተገለጸ ተገሊጹ ንግልገለለና ዘይተገለጸ ተሓቲሙ ዝነብር ኣብ ሰዓቱ ዝግለጽ እውን ነው ጎቦታት ዓድና ብምሉን ዝተቀደሳ ጎቦታት እየን ስለዚ ካፍቶም ዝተቀደሱ ቦታታት ሓንቲ ዝተቀደሰት ቦታ ንምርኣይ በረከት ንምርካቢና መጺና ተባሪኽናውን በረከት ሓፊሽና ኣለና እግዚአብሔር ይመስገን ነገረ መገዱ ግን እዚ ጉዳይ እዚ እንድሕር አጋጠመ ጉዳይና እዩ ጉዳይ ትግራይ ጉዳይ አደ ትግራይ አደና እያ
نبين خان خالي زبحل يلا نعدل زموتنا نعدل زعرفه حزبنا أيو سلازي ترخينا እግዚአብሔር يصنعهم كنولي يقبلنا لنا ناسينا مون سخاتكم ون أبونا أياملكم كل ነገር ገዲፍኩም ቃል አምላክ ከተዳምጹ ይሁን ጸኒሕኩም ንኹላትና እግዚአብሔር ይባርኸና እግዚአብሔር ይቀድሰና ዘዓረፉ ነፍሳት ስሙ ዘርአ ብሩክ ነፍሳ ኩሎም ሰማዕታት ሀገር እግዚአብሔር ቅዱስ ትግራይ ኣብ ህፅና አብርሃም አብና ይስሐቅ አብና ያዕቆብ ምዕራፈ ገነት ሀበተረወ ገነት ያዕርፈልና አምላኽና ካብ ዳግም ሓዘን ካብ ዳግም ሞት ይሰውረና ዝተፈላለዩ መራሕትና ውን ናብ ሂወቶም ናብ ጥዕናኦም ናብ ዓዶም ናብ ህዝቦም ተመሊሶም ሰናይ ናይ መሪሕነት ዘመን ኮይኑሎም ዓዶም ከልምዑ ህዝቦም ክመርሑ ህዝቦም ከመሓድሩ ሰናይ አእምሮ ይዓድለና ንኹላትና ውን ናይ ተሓደ ነቃፊ ናይ ተሓደ ደጋፊ ካብ ምዃን ወፂና ስለ ዓድና ንሓስብ ስለ ህዝብና ስለ ሃይማኖትና ስለ አብያተ ክርስቲያናትና ስለ ሰማያዊ ዓድና ክንሓስብ ሰናይ አእምሮ እግዚአብሔር ይዓድለና አቡነ ዘበሰማያት እንበል مسارات الجزيرة بفولي جندا أونا زورا أو رفض بال عصر ثلاثة الرن عسران ثلاثة حسن قدس الله يحرد الله سلاش بشيوه الرجل بفولي سمت على هو إن جبرك دي أهر مزبوط بحاله مقالة زنورو ميكائيل جبرك بحاله دان شاز زنورو استفانا إلى ملو كفتيهن أواجع سمت معه عبد بركات ولا مستنقل يتغير ولا الرعسة ثلاثة عبي خبره عايز يكبره تعلموا تأكيوزي لا 4-5 تنفاس تحريد هو ناي انسان مالتي جبجات غير ويلو الكل مالتي دابن يمسك تمز فلتو بحالو دبالي مانوس داكرانا مهرت داونا زور اورو داونا عرقاوي داونا ابي يزغي بعلو ما صولو شعبي على حوتي ولا اسران حدن سبات ماكينه على قلبي الودام لمكتهم مالتي شعبي يما افتحتاي نعم عبيد بالبهر سفير نيري تسأل حوي تقمل نيرو كان حرقش نيران قدافي لهم سألي يزي كافتر واحد تقامي لهم عاي تقبلهم عقاتام خوينو قل يقولو عقا يقولو انتو تطلع معلتي لا تطلع مكيو أورال مليئو سراوي انتو ديونا شعبية تحتاق حتيني بالعلصة سراوي شوفر عين عمي تبيل قلبي تبيل ولا قنقلافة ميدا 10 شوعته عمي تبيل قلبي هم عمشته خيدهم أخوش كار مي تبيل بهال سمعنا وكاليو رئيسو آريو تماكينه الإعلان زي خبركم تحتاتلتي بانا ميديا قدام مريم كيعات بسقاون أزيو صحابي ناي تفترو بطاتات زلوو كم أدما ننفسنا خاء عبي ناي برخات ناي كالكدان بوتان يمو ناي أدينا قدست دنجل مريم برخات نهتكافلو ناي እግዚአብሔር فقاد يخنلكم حدا معلتي نز قدام زين مرأي دما يبقعهم اندابلكو أبقى مدب بخالي قدام كسام نقانا دحنك أنيتا سلام